کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ سہرا تیرا گاندیاں میں شگن مناندیاں، سہرا تیرا، سہرا تیرا گاندیاں میں شگن مناندیاں، ہیرے موتی لال جڑاندیاں، ہیرے موتی لال جڑاندیاں۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن۔ میں تساں نا میزبان رحیم شوکت روپیال ایک نئی ویڈیو نال تساں نی خدمت چ حاضر ہاں۔ تے اس ٹائم موجود ہاں اساں اسلام گڑھ۔ تے ماشاءاللہ جی، تساں پتہ کہ سارا جڑا اسلام گڑھ چکسواری نے اندر روز روز کوئی نہ کوئی بلڈنگ بننی ہے۔ تے ماشاءاللہ کاکڑہ ٹاؤن اسلام گڑھ نے لوکاں کی ایک بڑی، سمجھی کرو، کمی سی مارکی نی یا ہوٹل نی، میرج ہال نی۔ تے ماشاءاللہ جی، سارے بھیناں بھراواں ملی کے، سیٹھ محمد صابر تے انہاں نی پوری فیملی ماشاءاللہ ملی کے ایک رئیس مارکی اتھے بنایا نے۔ تے انشاءاللہ جی تساں کی وزٹ بھی کراساں، ماشاءاللہ بڑا خوبصورت ہے۔ چاچو السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب تو پہلے تے اپنے دیس نی طرفوں، ساری فیملی نی، ساری نی طرفوں تساں کی مبارکباد ہی پیش کرنے آں۔ تے ماشاءاللہ اللہ پاک تساں کی اس طرح عظمتاں نال نوازن۔ تھوڑا جہا مارکی نے متعلق دسی اوڑو کہ رئیس مارکی اس نا ناں کوئی فیملی نے یا ویسے ہی کامن ناں رکھے؟ خیر مبارک جناب، سب تو پہلے تساں نا جناب شکریہ ادا کرنے آں، ٹائم کڈی کے آئے ہو جناب۔ جی جی۔ ساڑے جیڑی رئیس مارکی ہے، ناں پر مارکی رکھی گئی ہے۔ جی۔ اے اساں نے پوتے نا ناں، ماڑا گرینڈ سن ہے، ماشاءاللہ۔ اے اس نے ناں پر ہے۔ جی۔ ویسے اساں جیڑے مشہور ہاں، جی جی۔ سیٹھی برادر نے ناں پر، جی جی۔ مشہور ہاں، دنیا ساری جاننی ہے۔ جی۔ تے تساں نا جناب بڑی مہربانی، تھینک یو، جیڑا اتھے آئے ہو۔ جی جی۔ تے جناب۔ نہ نہ چاچو، تھوڑا معذرت بھی کرنے، تھوڑے لیٹ ہوئی گئے۔ نہ نہ، کوئی تے مسئلہ۔ باقی انشاءاللہ تساں کی ہن مارکی دسنے آں، تے پھر انشاءاللہ تساں ملاقات کرنے۔ جزاک اللہ۔ ٹھیک۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ سہرا تیرا گاندیاں میں شگن مناندیاں، سہرا تیرا، سہرا تیرا گاندیاں میں شگن مناندیاں، ہیرے موتی لال جڑاندیاں، ہیرے موتی لال جڑاندیاں۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ آوے بنرا، آوے بنرا، تو بن گانا، شالا جیوے تیرا چاچا ماما۔ آوے بنرا، تو بن گانا، شالا جیوے تیرا چاچا ماما۔ چٹا میں کبوتر اڈار چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ اوئے۔ چٹا میں کبوتر اڈار چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ جی ناظرین، تساں کی اندروں مارکی دسی ہے تے اس ٹائم اساں باہر پارکنگ ایریا چ موجود ہاں۔ ماشاءاللہ اگر ماڑے بھرا اتھے تشریف اور بھی اساں نال دوست احباب، انہاں نی فیملی موجود ہے۔ ماشاءاللہ پارکنگ بھی وسیع ہے تے ماشاءاللہ لوکیشن بڑی خوبصورت ہے، مین روڈ پر ہے۔ تے اللہ پاک سارے بھراواں کی کامیاب کرن۔ تے امید ہے انشاءاللہ اچھی سروس، اچھا انشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، چاچا، تھوڑا تھوڑا تعارف ہی کرائی چھوڑو، کہڑے کہڑے بھرا سن؟ جناب، اے راجہ شکیب صاحب ہن، لندن وچ ہونے، بہت سارے انہاں نا اپنا بزنس ہے، جی۔ لکسری ریڈیو ٹیکسی۔ اے جناب اساں نے دوست ہن اسلام آباد تو، راجہ فیصل صاحب، جی۔ ماڑے سیلف سیٹھ صابر صاحب، جی، جی۔ راجہ عتیق صاحب جناب لندن تو آپریشن منیجر ہیں، ایمیننس ٹریول نے ڈائریکٹر بھی ہے، ماشاءاللہ۔ ٹرانسپورٹ کمپنی نے۔ جی۔ سیٹھی جناب، سیٹھی طاہر لطیف سیٹھی صاحب، جی۔ سٹون کرشر نے جناب مالک ہیں۔ جی۔ اے جناب راجہ سیٹھ نقاش صاحب، جی۔ اے جناب ڈائریکٹر اس کمپنی نے، سی ای او ہے۔ ماشاءاللہ۔ اے جناب اساں نا بھتیجا ہے، اے وی جناب رئیس مارکی نے اونر۔ ماشاءاللہ جی۔ اللہ پاک جنہاں نے اتحاد اتفاق رکھے۔ تے ماشاءاللہ تساں مارکی تکو، تے پھر انشاءاللہ ملاقات ہونی ہے۔ جزاک اللہ۔ آوے بنیرا تو چڑھ گھوڑی، شالا جیوے ویراں دی جوڑی۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ کیڈے سوہنے، کیڈے سوہنے تو ہار پائے، دو سٹیاں لے کے تیرے یار آئے۔ کیڈے سوہنے تو ہار پائے، دو سٹیاں لے کے تیرے یار آئے۔ چٹا میں کبوتر اڈاری چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ اوئے چٹا میں کبوتر اڈاری چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ چٹے کبوتر نے لائی بازی، سوہنی اج شگناں دی رات آئی۔ چٹے کبوتر نے لائی بازی، سوہنی اج شگناں دی رات آئی۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق۔ ماشاءاللہ، خوبصورتی نے لحاظ نال وی مارکی بڑی خوبصورت ہے۔ دوسری، ماشاءاللہ اس ٹائم اساں نال منیجر صاحب بھی، شاہد صاحب بھی موجود نے۔ تے انشاءاللہ العزیز باقی انہاں کو پچھی کنے کہ کتنی سیٹنگ ہے۔ دوسری پھر میرج ہال نی اوپننگ تے اج ہوئی گئی ہے، دعا شعا، اساں شامل تاں نہ ہوئی سکے، لیکن پھر بھی تساں کی دسی چھوڑیا۔ تے دوسرا، کدوں اس نی شادی نی پھر بکنگ سلسلہ کدوں سٹارٹ ہوسی، دوسری پھر کتنیاں مارکیاں ن، پھر کیا کوئی سلسلہ پارکنگ نا، کیا کوئی سلسلہ بکنگ نا، اج جو گل کرنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب تو پہلے نے تساں کی ماشاءاللہ نواں بزنس ہے، تساں ماشاءاللہ منیجر ہو، تساں کی مبارکباد پیش کرنے ہاں کہ ماشاءاللہ بڑی خوبصورت ہے، اساں بھی تکی ہے، بڑی سیٹنگ واسطے بھی بڑا ہال ہے۔ تھوڑا جہا دسی چھوڑو کہ کتنی سیٹنگ ہونی بھی ہے، دوسری بکنگ نا پھر آغاز کدوں ہوتا؟ تقریباً جڑے اس ہال چ ہے نا، کھلی ڈلی تقریباً 1000 بندے نی ہو جانی ہے۔ جی۔ اس دوواں ہالاں چ سیپریٹ سیپریٹ، جی، جی۔ 1000 1000 بندے نی ہو جانی ہے، لیکن اوپر چھوٹے ہال بھی ہیں، انہاں چ 200، 200، 300 نی سیٹنگ ہے اس وچ بھی۔ جی۔ تقریباً اساں 3000 بندے نا اساں تسی کہہ سکنے ہو کہ اساں کول اوور آل اساں کول جگہ اتھا موجود ہے۔ جی۔ تے ماشاءاللہ، یہ ہال تساں کے سامنے نے کہ آزاد کشمیر دے تقریباً سب تو بڑیاں مارکیاں نے، اس نے مقابلے یا اس نے لیول دیاں کوئی مارکیاں تساں کی نظر نہیں آونیاں۔ جی، جی۔ یہ بے شک اساں ایک اسلام گڑھ نے علاقے چ بنائیاں، لیکن انشاءاللہ اس نے مقابلے واسطے ہن کوئی اچھی مارکیاں بنانیاں پیسن کسا کی۔ جی، جی۔ تے انشاءاللہ اتنی جگہ سی، تے باقی بکنگ جڑی ہے وہ اساں نی تقریباً 13 تو، ایس ایس 13 تو سٹارٹ ہے۔ جی۔ تے ریگولر اساں کول ہے انشاءاللہ۔ جی۔ باقی ماشاءاللہ العزیز، بکنگ وغیرہ سٹارٹنگ ہے۔ جی، جی۔ تے او بکنگ واسطے تساں نے آفس اتھے 24 گھنٹے کوئی بندہ موجود ہوسی یا کیا کوئی سلسلہ ہوسی؟ انشاءاللہ، انشاءاللہ اساں نے 24 گھنٹے تاں نہ کہہ سکنے، لیکن اگر فنکشن ہویا تو پھر تو اسی رات 12 بجے تک اتھے ہی ہاں۔ جی۔ اگر فنکشن نہ ہویا تو تاں وی تقریباً 8 تو 9 بجے تک اساں نے اتھا موجود ہوساں۔ تے ٹائمنگ ماشاءاللہ تساں دسی چھوڑو کہ تساں نی صبح نی شادی نی کیا ہوسی تے شام نی شادی نی کیا ہوسی؟ دن نی شادی نا ٹائمنگ اساں نی 1 تو 4 ہے، جی۔ اور شام نی جڑی ہے 7 تو 10 تک۔ ٹھیک۔ تے باقی جڑے چھوٹے فنکشن یا میلاد شلاد نے، تے او وی تساں نے وی ہوئی سکنے؟ جی، انشاءاللہ، کوئی ہر قسم دے فنکشن کرساں انشاءاللہ، کوئی جی۔ تے چلو، انشاءاللہ العزیز، باقی کیٹرنگ وغیرہ اپنی ہوسی؟ جی، انشاءاللہ ساری کیٹرنگ، کھانا اساں اپنا موجود ہے، اساں آؤٹ ڈور اساں ہال نہ خالی دے رہے سی صرف۔ باقی جڑے ڈیزائن او تساں کی دیوسن؟ جی، جی، انشاءاللہ۔ سٹیج وغیرہ نے انشاءاللہ؟ جی، انشاءاللہ سب ہر چیز ملسی، ہر چیز ملسی۔ ماشاءاللہ جی، ساری دعا کہ اللہ پاک تساں کامیاب کرن۔ تے امید ہے تساں کی ویڈیو پسند آئی ہوسی، تے جڑے بھیناں بھرا اتھے شادی کرنا چاہنی ہے اس طریقے نال، تے تساں انشاءاللہ اچھی کے رابطہ کری سکنے ہو۔ بالکل مین روڈ ہے، کوٹلی روڈ، میرپور روڈ بھی آخیا جانا سی۔ تے ساتھ ہی رائس مارکی نے نال نال مارکی ہے۔ انشاءاللہ جی تساں فیس بک بھی پیج وغیرہ، اج اکاؤنٹ؟ اج اکاؤنٹ اساں نی بریک بعد اوپننگ سی، تے انشاءاللہ ہن اس نا رئیس مارکیٹ دا جڑا انشاءاللہ اسی اپنا پیج بناساں۔ چلو۔ فیس بک تے بھی ہوسی انشاءاللہ، یوٹیوب تے بھی ہوسی۔ جی، تساں انشاءاللہ انہاں رابطہ کری سکنے ہو۔ امید ہے تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ اپنے بھراؤ کی اجازت دیو، انشاءاللہ بہت جلد ایک نئی ویڈیو ملاقات ہوسی، تب تک فی امان اللہ۔